السلام عليكم، وياكم محمد من قناة حمود شو. اليوم فيديو جديد ان شاء الله. بهذا الفيديو هو التحدي اللهجات، اللهجة العراقية ضد اللهجة المصرية. فمين يبدأ أول؟ ابدأ انت، يلا. لا، خمس لا، كلمات أنت، بخمس أنت. كلمات. لا لا، انت يلا يا اخي. اتفقنا احنا خمس كلمات بخمس كلمات. يعطيني خمس كلمات مصرية ولازم احزر شنو هي، واعطيه خمس كلمات عراقية ولازم يحزر شنو هي، وبالاخير الخسران له عقاب. يلا. الكلمة لازم الأولى. ما اشوف. okay، يلا. هي مش هي كلام مصري، بس مش أي مصري يعرفه، يعني المصري الأصيل. ويلي، يلا. أول كلمة. مهم. شو معنى مكحكح؟ نعم؟ لا لا، مكحكح مكحكح مكحكح، يعني هيك مايع واحد، يعني كحكح، ما اعرف. 1-0. شو واحد؟ لا، شو المعنى؟ معناها يعني راجل صار عجوز. اه، كحكح، ما شاء الله عجز يعني. okay. أيوة. okay، الورا، الكلمة اللي وراها. okay، الكلمة الثانية، ما معنى كوش؟ كوش يعني حوش، يعني اخذ كل شيء، فلوس، يعني لم كل شيء، صح؟ مش حوش، كوش. اي، كوش عن المنطقة. okay، صح. يعني هيك، صح؟ استحوذ شيء. على كل شيء. yes، صح. 1-1. لا، مو okay. في 1-0، انا عرفت كلمة. okay، يلا. okay، يلا، ما معنى الدح؟ الدح في الدراسة. غلط. الدح، واحد يدح في الدراسة. شو هي؟ ليها معنى ثاني، الملابس. الملابس صارت دح؟ ايوه. ما شاء الله، حتاخذ شهادة ولا لسه المدرب؟ والله شو. شو معنى روش؟ روش انه مسترخي. غلط. يعني روش الجو، روش يعني الجو حلو، مسترخي، هيك شيء حلو. غلط. نعم. يعني cool. ايه، شنو؟ انت قلت حلو. الجو، ايه هو اللي الجو؟ إيه، انا يعني بقول لك إنه انت حلو روش يعني انت و relax cool وهيك. يعني وين ال relax؟ انتوا احكموا. وين يعني ال relax؟ وين مو ال cool؟ relax، انه يعني لا لا لا، جو غلط غلط. شي لا يعني. تحاول، غلط. okay، يلا. اخر كلمة وهي منشكح. شو هالكلمة؟ مصري هذا ولا هندي؟ شنو؟ منشكح. منشكح. انضرب يعني. غلط. هيك واحد اكل علقة. غلط. لا عادي. يعني منشرح الصدر او مبسوط، فرحان. منكشح. منكشح، ايوه. حبيب قلبي. خش على العراقي بقى. انا راح اراويك انا. يلا، الكلمة الأولى صوبة. نعم؟ ايوه والله. صوبة؟ لا خسر، صوبة، اي. يعني صوبة. صوبة. أحسن. مشروب. لا، يلا، شو؟ صوبة. صوبة، اي، صوبة. صابون. لا، خلص، حزرت. okay، مش دفاية. نعم؟ دفاية. okay، الكلمة الثانية، اصبر، okay. شرباية. نعم. شرباية. شرباية. اي. انت متأكد عراقي؟ اي والله، شرباية، يلا. شرباية. اي. ايه شرباية؟ يعني شرباية. كاس. لا، مستحيل راح تحزر. شراب. لا، سرير. نعم؟ والله مو عراقي انت قاعد. والله عراقي ومنه. اصبر بعد، ايوه، زعطوط. شو؟ زعطوط. زعطوط؟ يا اخي انت قاعد تخرط والله. والله عراقي. زعطوط شنو يعني؟ زعطوط هل تلبس في الراس؟ لا لا، هذا طربوش اصلا، طربوش حتى مو بالعراقي. okay، زعطوط شنو يعني؟ زعطوط، ها، زعطوط. لا. زعبوط. لا. زعطوط. اي. مش عارف. طفل او يعني شخص يتصرف مثل الاطفال. يا ابني انت كذاب والله. والله. انت كده قلت كم كلمة؟ ثلاث، الحين الرابعة، محروق صبعة. ايه؟ محروق صبعة. محروق صبعه؟ يعني صباع محروق. أكلة عراقية، أكلة عراقية والله، أكلة عراقية اسمها محروق صبعة. يا اختي اقسم بالله. والله يا اخي. okay، على الكلمة الخامسة والاخيرة، شكلي حفوز. لا لا لا. يلا، الكلمة خامسة، بنكة، بنكة. بنكة اللي احنا قاعدين عليها. لا، هاي قنفة. بنكة. يلا. اللي نطبخ فيها. لا، هاي اسمها طاوة او جدر يعني. بنكة. بنكة. كيك. لا. أكلة. مروحة، مروحة. خلصنا خمس كلمات، هو راح يتعاقب. يا سلام، راح يتعاقب يا حبيبي. شو العقاب؟ العقاب. انا قلت انه العقاب اي رشاش يروح يرش على واحد هندي بالشارع ما يعرفه. لا لا هو لا. قال لا عاد، شو العقاب؟ سكر الفيديو، نتفق على العقاب. يلا يا اخي، يلا، شو العقاب؟ يلا يا اخي. اهدى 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 اهدى. يا اخي، هاي مقلب في مقلب. okay، وجينا للشارع لانه اخترت العقاب صعب، فراح يسوي ان شاء الله الحين بالشارع. السلام عليكم يا عمي، قاعد اصور يا عمي، تشرب وانا اصور. السلام عليكم، ياكم محمد من قناة حمود شو. اليوم ما راح نصور، okay.